السلام علیکم دوستو، خیریت ہے، ٹھیک ہو؟ میں تہاݙا نوکر محبوب حسین۔ اے پروگرام دے بارے اساں ولا ویڈیو بݨیندے پئے ہیں۔ ݙو جیڑھے طبیعت تھوڑا ناساز رہ ڳئی ہے، اوندی وجہ کہ نہ اساں ویڈیو نہیں بݨا سڳے۔ جیڑھے دوست کھانا نہیں کھا سڳے، اساں انہیں کولوں معذرت کریندے پئے ہیں۔ میرے ٻاہر دے مہمان آئے ودے ہن، اساں انہیں کوں عزت نہیں سے ݙے سڳے، اساں بالکل معذرت خواہ ہیں۔ اوندے باوجود اساں کوئی نہ چندہ کیتی کھڑے ہاسے، نہ کوئی نیندر گھندے پئے ہاسے، نہ کوئی ڳالھ قصہ ہئی۔ اساں صرف دوستیں دی خدمت دے واسطے اتنا پروگرام رکھوائے سے۔ ٻاہر جو سنگر منگوائے سے، فیضو کوں منگوائے سے، اجمل ساجد دی، جیویں نظامی تھے، انہاں دا پیا، سارے کوں ایہو کٹھا کیتے سے۔ تہاݙے اخلاق، پیار، محبت دے واسطے، صرف سرائیکی کلچر کوں ودھاوݨ دے واسطے۔ میں بالکل معذرت خواہ ہاں۔ بالکل کھانا میں نہیں پورا کھوا سڳیا، دوستیں کوں تھکے، جنہیں کوں سفرہ لڳے، ولا چاوݨا پئے ڳئے ساکوں۔ جنہیں کوں ٻاہر دے وچوں دوست آئے، انہیں کوں اساں عزت نہیں دے سڳے۔ بالکل میں معذرت کرنا پیا، انشاءاللہ نیکسٹ ٹائم ٻئی ترتیب کریسوں، ولا آئندہ انشاءاللہ تعالیٰ ایویں نہ تھیسی۔ بالکل میں معذرت کرنا پیا سارے دوستیں کے، جیڑھے ٻاہر چوں آئے ودے ہن، بھاویں اتھاں آئے ودے ہن، بھاویں جتنا وی ہن، بالکل معذرت کرنا پیا میرے کوں۔ انشاءاللہ تعالیٰ ݙوجھی دفعہ انشاءاللہ نیکسٹ ٹائم نہ تھیسی انشاءاللہ۔ کمال محبت، السلام علیکم۔